با دایره وسیع روحبرانی корхонаву ташкилот идораву муассисаҳо ва намояндагони ҳифзи ҳуқуқ таҳти раёсати раиси шаҳри Турсунзода Вализода Абдуқодири Исуф маҷлиси 6 моҳаи соҳаҳои иқтисодиву иҷтимоӣ дар нимсолаи аввали соли 2018 баргузор шуд. дар оғоз муовини раиси шаҳр оид ба соҳаи кишоварзӣ долизода ҳамдам доираи натиҷаҳои ба даст омадаи соҳаҳои назди мақомоти маҳаллии шаҳри Турсунзода дар муддати 6 моҳи соли 2018 муфассал маълумот дод. در شهر بقیه قرض انداخته 5.1 میلیون سامانه تشکیل داده نسبت به اول سال بعد مبلغ 550,000 سامانه کم گردید. در شهر با 22,520 نفر نفقه‌خواران فقط گرفته شدند که طلبات نوشی برای پرداخت نفقه 30 میلیون سامانه تشکیل داده برای مبلغ گزارش کرده شد. امروز در شهر 213 نفر همچنین بیکار فقط گرفته شده 313 نفر در ساختمان‌های جمعگان و کار تامین کردند. در این دوره دولتمند مورد یارمارکه جایهای خالی کوره و بازارهای بازار گذارنده شدند. 53 نفر با کار تامین کردند. با حالت 30 میلیون سال جاری 13,953 نفر کارمندان در مخابرات میگنده در خارج کشور قرار داشتند. از طرف آنها 447 میلیون سامانه مبلغ انتقال گردید. جهات دستگیری اهالی با صاحبکاران خود میانه از طرف بانک‌ها و تشکیلات‌های قرضگی کور 86 میلیون سامانه مبلغ خود جدا کردیم که نسبت به همیش در رئیسان شده است 21 میلیون سامانه گرفته باشد. محترم رئیس واضح‌شون رومی یکی از صاحب‌هایی که برای رشد اقتصادی شهر زمینه گذاشت این ساحه صنعت ساختمان انرژی و نقلیات باشد. هر محصول محصولات صنعتی بیشتر از 52 میلیون سامانه را تشکیل داده نسبت به در سال گذشته 13 میلیون سامانه زیاد شد. در کارخانه واقعی دولتی شرکت آلومینی تاجیک در حد 196 میلیون سامانه محصولات ساخته شده نسبت به همین دوره سال گذشته 8 میلیون سامانه زیاد بوده باشد. و تشبث صاحبکاران محلی و مقامات اجرایی حکومت دولتی در انتهای یکم سال 2018 انشاءات زیرین و اقتصادی داده شد. نقطه کمه قاشق‌ها در جماعت دیار توسعه دهه سرکار، نقطه فروش انگیز با حوزه خوراک‌کاری و نقطه خدمت رسانی واقع در جماعت دیار رابط دهه چهار، کارگاه و سهامگر و نقطه‌های خدمت رسانی در جماعت دیار ششنبه، با حوزه در جماعت دیار ششنبه، با حوزه داشتن در محله چین شهر، بنای بلندماشینه استخدام در محله سه، ورزشگاه و میدانچه‌های بازی‌های کودکان در محله یک اینچنین مقصد با جشن 30 سالگی سکولریک دولتی ساختمان شهر در نقشه گرفته شده در انشاء در سال روان مورد بهره‌برداری قرار می‌گیرد. رشوه ملت اساسگذار صلح و وحدت ملی محترم جناب عالی در همه مجلس‌ها قید می‌کند که شما مردم نزدیک شید. خصوصا شعبه کارهای داخلی اگر یادتان باشد 2 سال پیش تمام جماعت‌ها سهمگذار بودند. در هر یک جماعت کابینت‌های ناظرای منطقوی را چه کردند؟ اساسات خود با دستگیری حکومت ساختند یک بناهایی که تمام شرایطش کتیب بود. و کدام مقصد؟ با آن مقصدی که مردم به داد همین کارکنان مقامات حفظی خود به داد همین مردم رسد. امروز ببینید پرابلم چی شده ایستاده است. از همین رو خواهش می‌کنم که نقشه‌های منبرده خود را عایدی برطرف کردن من مشکلات جدی میگفتید چیکار می‌کرد؟ یه راهگیری سهامدار مشاور دکان هستی سهامدار از البته باید کرد. 3 سال کار نکردم 2 سال نکردم بی‌راهگیری کرد. این خالق‌ها جوری استفاده در قرار کردن ما گفته هم سهامداران گفته مثلا در محل هر یک باید مشاور دکاندار باید کرد یواد کرده که شما همه کار می‌کنید. در حال چند پرونده شد که یه راهگیری رئیسای مشاور دکانی ما در مورد 28 قطعی صاحب ماشین جدا کردیم. بعد از شنیدن حسابات دالیزاده همدم رئیس شهر ترسونزاده عاید اجرا نشدن 4 نمود انداز و پسروی حاصلناکی در میدانها همچنین فارغبالی رئیسان خواجگی‌ها نسبت پرورش پخته بر ریاست کشاورزی همچنین بر رئیسان خواجگی‌های شهر ترسونزاده دستور سپارش‌های مشخص داد تا که عاید برطرف نمودن کمبودی‌های جای داشته در سمت خواجگی قشلاق چاره‌های بی تأخیر اندیشند. گندم اینجا فرق کرده میتونی او که فرق کرده بتونی زمینوی لازمه در پخته کرده زمین عمومی را 10,000 سامانی اجاره داده تربیت کردن لازمه پخته میشه با محترم دالیزاده محترم رفشنزاده پخته
ахай я ваҷаб нобуромада тепакл шида суда чикорш мекунем? Ба телевизион нишон биде камбудимона дигар хоҷагиҳо дигарро бибинанд ки ҳамчунин камбудиай идораи кишоварӣ надидааст, раиси шаҳр надидааст, муовини раиси шаҳр надидааст. Мана телевизион дидаастам мардум муфаҳмад биравад сари кор гирда хоҷагиш ки ҳамчунин камбудӣ аст. Шаҳрҳои замистонода хӯрокан нест. Чӣ имкониятҳои захира кунем? Дар ҳама ҷамоатҳо ситод ташкил карда, дар ситод масалан ҷамъоварӣ хӯроки чорвора дирӯз шоҳодат ҷаноби оли аз ман пурсид ки дар кадом ҳолат қарор дорад. баъдан раиси шаҳри Турсунзода ба мудири шӯъбаи маориф ва сардухтури беморхонаи марказӣ Тоҷиддин Ниятимов супоришҳои қатъӣ дод, то ки дар самти мушкилоти ҷой дошта дар ин соҳаҳо бемасъулиятӣ накарда тамоми камбудиҳоро бартараф намоянд. роҳбарияти шаҳр изҳор дошт ки имрӯз зиёдшавии бемориҳои гуногуни сироятӣ аз қабили вируси норасоии масъулияти одам, вич, спид, буғум, дард ва ғайраҳо таҳдид мекунад ки ин бешак ба солимии ҷомеа таъсири манфӣ мерасонад. ҳамчунин ба мудири шӯъбаи маорифи шаҳри Турсунзода супориш дод, то ки дар самти омодагӣ ба соли нави хониш, таъмири муассисаҳои таълимӣ ва захираи сӯзишворӣ дар фасли зимистон нақшаҳои махсусро омода карда ба мақомоти маҳаллӣ пешниҳод намояд. ҳамчунин раиси шаҳри Турсунзода ба сардори маркази назорати давлатии санитарию эпидемиологӣ ва хадамоти бехатарии озуқаворӣ супориши қатъӣ дод, то ки оиди ҷамъоварӣ намудани молу маҳсулоти пассифат ва бароҳ мондани либосҳои ягона дар тамоми нуқтаҳои хизматрасонӣ корҳоро ҷонок намоянд.